ملڪ کي عمراندار نه پر ايماندار ججز جي ضرورت آهي. پرويز الاهي واري آڊيو اچڻ کان پوء استعيفا اچڻ گهرجي ها. آڊيو هنن جون اچن ٿيون ۽ عدليا خلاف مهم جو الزام نون ليگ تي لڳايو وڃي ٿو. راولپنڊي ۾ ورڪرز ڪنوينشن کي خطاب ڪندي مريم نواز چيو ته نواز شريف خلاف حرڪت ۾ ايندڙ قانون عمران خان جي مامري تي ڇو خاموش آهي؟ نواز شريف ملڪ جي خدمت ڪئي، بجلي جا نوان منصوبا قائم ڪري لوڊشيڊنگ ختم ڪئي، عمران خان گهڙيون چورائيندڙ رهيو. مهانگائي جو ٻيو نالو عمران خان آهي، مهانگائي ۽ عمران خان کي ملڪ مان ٻاهر ڪڍي ڇڏينداسين، ملڪ کي مهانگائي جي ڌٻڻ ۾ ڌڪيندڙ پاڻ زمان پارڪ جي بنڪر ۾ لڪي ويٺو آهي. نه اليڪشن جي تاريخ ڏئي سگهون ٿا نه ئي مشاورت ڪري سگهون ٿا. اليڪشن ڪميشن پنجاب ۽ خيبرپختونخوا ۾ چونڊون ڪرائڻ واري معاملي تي ايوان صدر کي مشاورت ۾ شامل ڪرڻ کان انڪار ڪري ڇڏيو. Secretary election commission Umar Hameed Khan صدر کي لکيل جوابي خط ۾ چيو آهي ته اسيمبلي ٽٽڻ تي اليڪشن ڪميشن پولنگ جي تاريخ ڏيڻ جي پابند ناهي. اليڪشن جي تاريخ ڏيڻ صوبن جي گورنرز جو اختيار آهي. پنجاب ۽ ڪي پي جي گورنرز اڃا تائين چونڊن جي تاريخ ناهي ڏني، صدارتي آفيس سان چونڊن بابت مشاورت ۾ شامل ناهيون ٿيا. معاملا عدالتن ۾ ٻڌڻي هيٺ آهن. صدر رياست جو سربراهه آهي، ان جو سندس عهدي مطابق احترام ڪيون ٿا. اليڪشن کان ڀڄڻ وارن مان ناهيون، چاهيون ٿا ته مرڪز ۽ صوبن ۾ اليڪشن گڏيل طور تي نگران حڪومت جي ماتحت ٿين، جيئن ڪو آڱر نه کڻي سگهي. راولپنڊي ۾ جلسي کي خطاب ڪندي راڻا ثناء الله چيو ته هاڻي صوبن ۾ ۽ ٽن مهينن بعد مرڪز ۾ اليڪشن ٿيندي ته عمراني ٽولي کي الزام جو موقعو نه ملندو، بنڪر ۾ لڪي ويٺل عمران جيل ڀريو تحريڪ جا اعلان پيو ڪري، عمران خان ڀلي جيل ڀريو تحريڪ شروع ڪري، کيس اهڙو جواب ڏينداسين جو هميشه لاء ياد ڪندو. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري جون ميونخ سيڪيورٽي ڪائونسل جي اجلاس دوران سائيڊ لائين تي اهم ملاقاتون، بلاول ڀٽو زرداري سان اردن جي نائب وزيراعظم ۽ پرڏيهي وزير ايمن الصفيادي جي ملاقات، ٻطرفا لاڳاپا ۽ اعليٰ سطحي رابطا وڌائڻ تي اتفاق. پرڏيهي وزير فن لينڊ جي هم منصب سان به ملاقات ڪئي، اسلام آباد ۾ فن لينڊ جو سفارتخانو ٻيهر کولڻ جي آجيان، پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري سان مالٽا جي هم منصب به ملاقات ڪري مختلف مامرن تي خيالن جي ڏي وٺ ڪئي. صدر عارف علوي پنهنجي عهدي ۽ ڪردار کي سمجهي، کيس ٽائيگر فورس جي ميمبر طور ڪم نه ڪرڻ گهرجي، صوبائي وزير شرجيل ميمڻ جو صدر عارف علوي جي بيان تي ردعمل. پنهنجي ٽوئيٽ ذريعي شرجيل ميمڻ چيو ته صدر پاڪ فوج جو سپريم ڪمانڊر آهي، بدقسمتي سان صدر جو پٽ فوج خلاف مهم ۾ ملوث آهي، کين شرم اچڻ گهرجي. ये इमरान खान का मुकाबला नहीं कर सकते, उसको नाअहल कराएं, जेल जाएं, नाअहल कराएं, जैसे भी जो करना चाहें करके देख लें। ये मुल्क इनसे नहीं संभलेगा। और अगर 30 अप्रैल से पहले कोई इस मुल्क में बड़ा हादसा हो गया तो मुझे जिम्मेदार न ठहराया जाए। मुल्क के वजीर दिफा ने बहुत अहम और बहुत ही हसास वक्त पर एक बयान दिया है और मैं समझता हूं वो सच्चा बयान है और तमाम लोगों को बैठना चाहिए, इलेक्शन की डेट देनी चाहिए और इमरान खान को नाअहल करार देने की या गिरफ्तार करने की गलती नहीं करनी चाहिए। सदर फौरी इलेक्शन की तारीख दें वरना इस्तीफा दें। क्यों बैठे हैं वहां इतने बड़े घर में? जाएं अपने दंदा साजी के वहां पे काम करें जाकर। आधा सामान छोड़कर आया हूं। अगर इमरान खान कहेगा तो 22 तारीख को सबसे पहली गिरफ्तारी शेख रशीद देगा। صدر عارف علوي سومر کان اڳ چونڊن جي تاريخ جو اعلان ڪري يا استعيفا ڏئي وڃي ڏندن جي ڪلينڪ هلائي. لاهور ۾ ميڊيا سان ڳالهائيندي شيخ رشيد چيو ته حڪومت چاهي ٿي ته مرڪز ۽ صوبن جي گڏيل اليڪشن ٿئي، ان لاء چونڊن ۾ دير جا حربا استعمال ڪيا پيا وڃن. عمران خان چوندو ته جيل ڀريو تحريڪ جي شروعات مان پنهنجي گرفتاري ڏيڻ سان ڪندس. خواجا آصف اعتراف ڪيو آهي ته ملڪ جو ڏيوالو نڪري ويو آهي، مريم نواز ۾ همت آهي ته ٻڌائي ڪنهن جي حڪومت آهي. عمران خان سڀاڻي لاهور هاء ڪورٽ آڏو پيش ٿيندو يا نه؟ سندس وڪيل ۽ ترجمان جي بيانن ۾ تضاد. عمران خان جي پوليٽيڪل سيڪريٽري چيو آهي ته عمران سڀاڻي لاهور هاء ڪورٽ آڏو پيش ٿيندو. پي ٽي I chairman جي وڪيل اظهر صديق چيو آهي ته عمران خان جو عدالت ۾ پيش ٿيڻ وارو معاملو سيڪيورٽي ڪليئرنس تي اٽڪيل آهي. سيڪيورٽي ڪليئرنس مليو ته عدالت ۾ پيش ٿيندو. شبلي فراز چيو آهي ته عمران خان جي پيشي لاء حياتي کي خطري سبب عمران خان جي سيڪيورٽي ڪليئرنس ڪرائي وڃي، جنهن بعد هو پيش ٿيندو. لاهور هاء ڪورٽ حفاظتي ضمانت واري درخواست تي صحيح مختلف هئڻ تي عمران خان کي سومر ڏينهن پيش ٿيڻ جو حڪم ڏنو هو. پاڪستان هن وقت سنگين معاشي بحران کي منهن ڏئي رهيو آهي ۽ معيشت جي بهتري لاء I M F کان مدد گهري پيو، پاڪستان تي زور ڏئي رهيا آهيون ته نجي شعبي ۾ سٺو ڪمائيندڙن کي ٽيڪس نيٽ ۾ آندو وڃي ۽ غير ضروري سبسڊيز کي ختم ڪيو وڃي جيئن اميرن کي فائدو نه ٿي سگهي. I M F جي سربراهه ڪرسٽالينا جارجيوا جو چوڻ آهي ته پاڪستان کي اهڙا قدم کڻڻ گهرجن جيڪي ملڪ هلائڻ لاء اڻٽر هجن ۽ قرضن جي ادائگي ۾ سنگين حالتن کي منهن نه ڏيڻو پوي. هن ڀيري I M F جي پاليسي غريب عوام جو تحفظ آهي. منهنجي دل پاڪستان جي عوام لاء ڌڙڪي ٿي ڇو ته اتي ٻوڏ وڏي تباهي آندي ۽ هڪ حصو آبادي متاثر ٿي آهي. اگر همين آج ڪي سياسي نظام مين صلاحيت نظر آتي، وو قابليت يا وو اهليت نظر آتي ملڪ ڪي مسائل ڪو حل ڪرني ڪي تو هم اس پليٽ فارم سي بات ڪر ليتي. آپ صرف يه نيب ڪو لي لين، آج حڪومت ڪيون نهين چلتي اس ڪي ايڪ بنيادي وجه نيب هي. انتخابات آئين ڪهتا هي انتخابات هوني چاهيي اور انتخابات هوني چاهيي اس مين ڪوئي دو رائي نهين هي. آپ ڪا آئين يه ڪهتا هي. اگر ملڪ ڪي مسائل ڪجھ ايسي هين ڪي اليڪشن نهين هو سڪتي، اس ڪا فيصله عدالت مين جاڪر هوگا. سياسي نظام ۾ اها اهليت ناهي جو ملڪي مسئلا حل ڪري. اڳوڻي وزيراعظم شاهد خاقان عباسي ملڪ جي موجوده معاشي صورتحال جي ذميوارن جو تعين ڪرڻ لاء ڪميشن جوڙڻ جو مطالبو ڪري ڇڏيو. ڪراچي ۾ ميڊيا سان ڳالهائيندي شاهد خاقان عباسي چيو ته هڪ ٻئي کي جيل ۾ رکڻ سان ملڪ جا مسئلا حل نه ٿيندا، ڪميشن جوڙي وڃي. جيڪا فيصلو ڪري ته ملڪ کي موجوده صورتحال تي پهچائيندڙ جو ذميوار ڪير آهي؟ مصطفيٰ نواز کوکر جو چوڻ آهي ته دهشتگردي جي وڌندڙ لهر سياسي پارٽين جي ناڪامي آهي، دهشتگردي جهڙي مسئلي تي به سياسي قيادت گڏ نه ٿي ويهي سگهي، اي پي سي سڏائڻ بعد ملتوي ڪئي وئي. داسو ڊيم بجلي منصوبو سنڌو درياء جو قدرتي رخ موڙي ويو. داسو ڊيم پاور پلانٽ جي اڏاوت لاء هڪ پاسي کان سنڌو درياء جو رخ موڙڻ لاء ٺاهيل ٽنل مڪمل، سنڌو درياء قدرتي وهڪري بدران هٿرادو ٺاهيل ٽنل ذريعي واهيو ويو. انتظاميه جو چوڻ آهي ته منصوبي جو ٻيو ٽنل اپريل تائين مڪمل ڪيو ويندو. گرمين ۾ سنڌو درياء ۾ اضافي بعد ٻئي ٽنل مان به پاڻي گذرڻ شروع ٿي ويندو. ڪراچي پوليس چيف جي آفيس تي حملي ۾ زخمي ٿيل پوليس اهلڪار دم ڏئي ڇڏيو، شهيدن جو انگ وڌي 5 ٿي ويو. ڪي پي او آفيس تي حملي ۾ زخمي ٿيل ڪانسٽيبل عبداللطيف جو سيڪيورٽي زون تي مقرر هو. حملي ۾ ملوث جوابدارن جي سهولتڪارن جي گرفتاري لاء ڇاپا جاري، جاچ ٽيم مختلف علائقن مان شڪي جوابدارن کي گرفتار ڪري ورتو. پوليس ذريعن جو چوڻ آهي ته جوابدارن جي سهولتڪاري جي شڪ ۾ گرفتار ڪيو ويو آهي. ٽن جوابدارن جا نالا جيو فينسنگ ۾ آيا آهن. ڪراچي پوليس چيف جي آفيس تي حملو ڪندڙ ٽن دهشتگردن سان گڏ ٻه سهولتڪار به موجود هئا. ٻئي سهولتڪار دهشتگردن کي ڪي پي او آفيس ڏيکارڻ بعد فرار ٿي ويا. ڪي پي او آفيس تي ٿيل حملي جي ايف I R ۾ انڪشاف، ڪراچي پوليس آفيس تي حملي جو ڪيس سرڪار جي فرياد تي سي ٽي ڊي ٿاڻي تي داخل ڪيو ويو. ايف I R جي متن موجب ٽن دهشتگردن فيملي ڪوارٽرز جون تارون ڪٽي ڪراچي پوليس آفيس ۾ داخل ٿيا. دهشتگردن هينڊ گرنيڊ به استعمال ڪيا. هڪ دهشتگرد چوٿين ماڙ تي جوابي ڪارروائي ۾ مارجي ويو. ٻئي دهشتگرد پاڻ کي ڌماڪي سان اڏايو ۽ ٽئين دهشتگرد کي عمارت جي ڇت تي ماريو ويو. سوشل ميڊيا تي پابندي مڙهيل تنظيم حملي جي ذميواري قبول ڪئي. پوليس حملي ۾ ملوث ٻنهي سهولتڪارن جي ڳولا شروع ڪري ڇڏي. ميرپور ماٿيلو ۾ ڏوهارين سان مقابلي ۾ شهيد ٿيل اهلڪار جي جنازي نماز ادا ڪئي وئي، مڙهه مٽيء ماء حوالي، شهيد اهلڪار مشتاق گڏاڻي جي ڳوٺ گل بيگ گڏاڻي ۾ جنازي نماز بعد مڙهه اباڻي قبرستان ۾ مٽيء ماء حوالي ڪيو ويو، جنازي نماز ۾ ايس ايس پي گهوٽڪي، سياسي ۽ سماجي شخصيتن شرڪت ڪئي. اوٻاوڙو جو 20 ڏينهن اڳ اغوا ٿيل پشاور واسي ٻه سڳا ڀائر بازياب، ڀونگ جي رقم به هٿ، پوليس موجب مغوين کي رانوتي جي ڪچي ۾ آپريشن دوران بازياب ڪرايو ويو آهي، آپريشن دوران 50 لک رپيا ڀونگ جي رقم به هٿ ڪئي وئي آهي، مغوي سالار ۽ مسعود پٺاڻ کي 20 ڏينهن اڳ اغوا ڪيو ويو هو. بخشاپور ڀرسان ڳوٺ هيبت خان گولو ۾ گولا برادري جي ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان جهيڙو، هڪ پيرسن مارجي ويو. ڌرين ۾ جهيڙي دوران لٺيون ۽ سروٽا لڳڻ سبب 60 ورهين جو سونو خان گولو مارجي ويو. سکرن ۾ جوابدار نويد عمراڻي پسٽل جا فائر ڪري نصير احمد عمراڻي کي قتل ڪري ڇڏيو. ملڪ ۾ مهانگائي، پيٽرول ۽ اٽي جي اگهن ۾ واڌ خلاف سنڌ جي مختلف شهرن ۾ احتجاج جو سلسلو جاري، قمبر، مٽياري، ڪوٽڙي، ڪشمور، ميرپورماٿيلو، باڊهه، دوداپور ۽ ڊکڻ سميت مختلف شهرن ۾ مهانگائي خلاف احتجاجي مظاهرا ڪيا ويا، مظاهرين چيو ته حڪومت پيٽرول ۽ عام واهپي جي شين جي اگهن ۾ ڳاٽي ٽوڙ واڌ ڪري جيئڻ جنجال بڻائي ڇڏيو آهي. ٻن ويلن جي ماني کائڻ به ڏکيو بڻجي ويو آهي، هٿرادو مهانگائي ڪندڙن خلاف به ڪارروائي نٿي ڪئي وڃي، عام واهپي جي شين جي اگهه تي ضابطو آڻي هٿرادو مهانگائي ۽ ذخيره اندوزي ڪندڙن خلاف ڪارروائي ڪئي وڃي. سنڌ جي مختلف علائقن ۾ روڊ حادثن جي نتيجي ۾ نينگر سميت ٻه ڄڻا فوت، هڪ زخمي، جيڪب آباد جي موچي بستي ۾ ٽريڪٽر ٽرالي جي ٽڪر ۾ اٺن ورهين جو نيڪ محمد لاشاري فوت ٿي ويو، مڙهه اسپتال منتقل ڪري قانوني ڪارروائي بعد وارثن حوالي ڪيو ويو. نيو سعيد آباد ڀرسان ٽرالر جي ٽڪر ۾ موٽر سائيڪل سوار ريحان زبير فوت، هڪ نينگر زخمي ٿي پيو. ۽ P S L 8 ۾ Karachi Kings ۽ Lahore Qalandars ۾ مقابلو جاري، پهرين match ۾ Multan Sultans Islamabad United کي 52 رنس تان شڪست ڏئي ڇڏي، پهرين کيڏندي ملتان سلطانز 191 رنس جو هدف ڏنو، اسلام آباد يونائيٽيڊ جي سموري ٽيم 138 رنس تي ڍير ٿي وئي.